سلام دبسة خاب سلام ميديا نحكي وكا سلام ميديا فور تروز كلهم ساعتين تخاطلتين أبزل لهم سلام تعنام خونكم نتمنى لهم على ترما حدا طعم أجدس زهون ملختي حزام إسلوزل له ناب كله بتصح منتي لايك كومنت شير سبسكرايب تقبروا تحتنا يحتت نايلوم علتي ملختي بزعب حدا نرأسو أمباسادر بريزيدنت بروفيت إلو تصوع أشينا في تباهله حدا مرحلة بتحرسيان بزعو إيجلا خلي لما تسأل مخنياتو أب متحف قدوس نخمزيهم عينت تخالو زخونو تنقلتي أقلقلتي تسألمات ملكت كن قبر لهم تهزب دما كتنقع سلازقبو قال خبلي لما تسأل سلازي كمتي خلوت أنحفو ناب كله هو تحمل أنتي كل ساب كتنقع من أنتي لايك كومنت شير سبسكرايب تقولوا دقيمة يحتت أزي أبسلي تريوز لهم نرأسو أمباسادر زبل جن منن بقى أب زخونة هاجر وكلنا زي بلو رأسو دي شومة مخنياتو ما أنتي نتهزبي كحزو حدا جزية نرأسهم هواري لهم شمو بروفيت ويدما نبي باستر استفهلالي أب زمنا نايب حكي أملخ دي شومهم قرعات دخون أقل قلتي باسترات نبيات هواريات ممهران وانجلاويان أشتي كانت كله ناي جدني مخنياتو أملاخ سقابدلو أقل قلتو كله ناي جدن سلطخونه معري دوما جنزب كرخبو منتي نرأسهم حواري لهم شمو نبياتي لهم شمو باستراتي لهم شمو بك أنا يتقم سبات دوما ألو سلازي متحف قدوس بفريقهم كتفلتهم يخوم ويدوما كتلاليهم يخوم سلازبل فريقهم رئينا نتوم ناي حق نصعبهم نتوم حسوتي نتوم تناطقت دما كابهم كنهدم يقبالنا سلازي السبزي انتاي زبل دلو سمعوهم لما تفضل نسو من اللي يعرف حقاي መንግስት ራስን ጠበቀበት ብሎ የሰጠኝ ላይሰንስ ዲ ሆነ መሳሪያ ነው ምንም ያን ያህል የጦር መሳሪያ ከተማው ሁኔታ ታቀዋል እሺ ገብቷል እኔ እግዚአብሔር መልአክም ይጠብቀኛል ከኔ ተረፈውን ያው መልአኩ ይጠብቀዋል መልአኩ ይፈተዋል እንደዛ ነው መላእክትን ሰፖርት አደረጋቸዋል ባደረረግ አገልግሎት ለተለያየ ነገር ብዙ ቦታ ተንቀሳቀሳለ ስለዚህ ህጋዊ የሆነ መንግስት የሚያቀው ተጥቃለ ሐዋሪያትም እኮ ታጥቆ ነው የሚንቀሳቀሱት እኮ ግን ሰዎች እግዚአብሔር ሰው ሆነ ታጥቀስት ምን አይደነግጡ እንደውም አንዴ እየጸለይኩኝ ወድቆ ያውቃልና በደግ ሰላም ነው አገልግሎቱ ቀጥሏል ግን አሜንተው ጥሩ ነበር ከዛ ወንጂ ሸንኮራ ያለበት ቦታ ከበራም ጣባ ከለዚህ ጌታ እንዲህ ያለው ሽቀላ አሁን ደረጃው ከፍ ብሎ ፓስፖርት እያተሙ ወደ መሸጥ አድጓል። ፓስፖርቱ የመንግስተ ሰማያት ፓስፖርት ነው። አሸናፊ እንደሚሉት ለእያንዳንዱ የመንግስተ ሰማያት ፓስፖርት ብር ይከፈላል። የገነት ፓስፖርት እሰጣችኋለሁ፣ ፓስፖርቱን የምሰጣችሁ እኔ አምባሳደር ነኝ እያሉ ገንዘብም የሚሰበስቡ ናቸው። ምን የሚሉት ዝርፊያ ነው ይሄ ሲባሉ በቅድሚያ እኔ እኮ መብላት አለብኝ፣ ስለዚህም ኢንቨስት ሊደረግብኝ ይገባል ብለው ይከራከራሉ። መጀመሪያ እኔ መብላት ያለብኝ አዎ አስራቱን ስጡት እኮ ያለው እኮ ለአዳራሹ እንዳይመስል አንዳንድ ሰው ያንተ ልብስ ከሚቀይር በላይ የቸርች መጋረጃ ሲቀይር የኮሪደር ልማት ሊያፈርሰው ይችላል እኮ ነገር አንተ በብዙ ገንዘብ በህዝብ ገንዘብ የሰራከው እኔ ላይ ነው ኢንቨስት መደረግ ያለበት ሲጀመር እኔ ካላማርኩ እየረገምኩት ነው የምኖረው መባረከው ነው በነገራችን ላይ ሄቨንሊ ፓስፖርት ብለን እንሰጣለን ቸርቻችን ላይ ማለት መቼም ያው ሀገር ባያሻገራቸውም ሲሆን እንዳሻገራቸው እርግጠኞች ስለሆነን የተረዱት እውነት ሄቨን ፓስፖርት እያለን እንደውም ያኔ ፓስፖርት እየሰራን እንሰጣለን ሀገር አሻግ ማለት ድንበር አሻገራቸውም ሲሆን ግን ተሻግረውበታል በአምባሳደሩ ወይም በቤተክርስቲያናቱ ፕሬዝዳንት በኔ የሚሰጡ ትምህርቶች አሉ መጀመሪያ ወደ እግዚአብሔር ወደ ቸርቹ እንደገባ የመጀመሪያ የዌልካሚንግ ክላስ አለ ከዛ በኋላ ፓስፖርቱን ማግኘት ይችላል كابز سبزي كزارو تصنحي ثلاثة نقطات كزاربي تقدميتي كم تنسولو أنا أمباسادر أملاخ أبز مدرزي سلازخونكو نزخون سب زعبا ونجيل نيجيريو أبال تابت حسيان مسكونة كاب سيول ناب جنت زخرلو باسبورت أدالينا نوبو نتو باسبورت دما يشتلو إذا باسبورت زي كاب هاجر أيوسدني جن كاب سيول ناب جنت زسجاجر باسبورت يليسحق أزي باجاي مخنياتو أم متحف قدوس
نحنا أمرين وهابو باسبورت يلن بيسوس كريستوس مسأمنا እግዚአብሔር መስገን ንድሕን ስለዚህ ፓስፖርት ወድ ፓስፖርት ድባሃል ወይ ድማ ክንከፍሎ ዝግባአና ገንዘብ የለን ድሕነት ብነፃ እግዚአብሔር መስገን ስለዚህ ሰብዚ የጭበርብር ይዘሎ የታልል ይዘሎ ተኻልየት ድማ እዚ ፓስተር እዚ ወይ ድማ እዚ ፕሮፌት እዚ ወይ ከዚ ነቢይ እዚ ዕጡቕ እዩ ሽጉጥ ኣለዎ ሽጉጥ ካብ መንግስቲ ዝተረኽበ فقد دلو يدما لايسنس دخونه شغوتي حدتي طياقي سنبيدو حاتو خلو مخنياتو حلاوي خا املاخ ديكونن سلامنتاي شغوت تحز مسبلو انا مجمريات زغباني نفسي يحلو بشغوت اتخاباي صرفه دما ملاختي يحلوني يبل اذا خا جيجاي مخنياتو حلاوينا ايتاخسن اغزابير مسكن ايدقسن دما اتا سالسيتن بطعمي قندخ زاربلا دلي زلخو نطب دما اي ثينك اب اندونيسيا مسلني بطعمي خبيد زخونه ناي طعنا صقم دلو هصاونتي حيزا عصاصمتهم ناي بحق سطوي كتعريو خلا ا فيديو وطي سلازنبره بزحات سوات ابي اختركبي بجاها ادراشها بنا ابيني عدي لهم صحف نيرو حجي زتشجر سب مجمريا ناب املاخ خيد دحرنا بدكتورات خيد بقى عقلو متصور ما سقاب ناب طنقلتي يخيدي سلازي استشجركم سبات دقهم زحممهم بقى عقلهم تصوبكم سبات بزحات كم دلهم كلنا نفلت سلازي سلتشجركم مفتح دليهم ناب كم زيوم عينت طنقلتي ايتخيدو ገንዘብኩም ተበሊዕኩም ሞራልኩም ኩሉ ተተንኪፉ ስለዝምለስ ካብዚኦም ሃዲምኩም እቲ ሰምዕ ኣምላኽ እቲ እዝኒ ዝፈጠረ እዝኒ ስለዘለዎ ኣምላኽ ይስማዓኩም نحنا كلنا ድማ ማለት ካል መፍትሕ የለን መፍትሕና ኣብ ኣምላኽ ጥራይ ስለዝኾነ ናብ ኣምላኽ ተንበርኪኽና ጸሊና እቲ መልሲ ካብኡ ክንረክብ ኣምላኽ ዳኣና ኣምላኽ ዘመንኩም ኩሉ ይባርኽ ተባረኹ ንበረኸትኩም ታንክ ዩ